ዋና በና ከም ይውዕልኹም ክቡራትን ክቡራናን ካብ ቴሌቭዥን ድምፅ ዜና 36 ፈረቓን ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ንምክታልኩም ዝዕድም መብራት ንጉሴ ብቐንዲ ነጥታት ንፍለጥ። ኣብ መንጎ ኢትዮ ኤርትራ ዘሎ ሕውነታዊ ጉርብትናን ዝምድናን ተጠናኺሮ ንክቕፅል ክልቲኦም ህዝብታት ሓቢሮም ክሰርሑ ከም ዘለዎም ተገሊጹ። መንገዲ ኣየር ኢትዮጵያ ብ1.6 ቢልዮን ዶላር ዕድጊት ነፈርቲ ኤርባስ ፍፅሙ እዩ። ሕዚ ድማ ናብ ዝርዝሮም። ብብርኪ ሃገር ንመበል 12 ግዜ ዝኽበር መዓልቲ ሰንደቅ ዓላማ ኣብ ትግራይ እውን ብድሙቕ ኩነታት ንምኽባር ምድላዋቱ ከም ዝተዛዘሙ ቤት ፅሕፈት ቤት ምኽሪ ክልል ትግራይ ኣፍሊጡ ኣሎ። ሓላፊ ርክብ ህዝቢ እቲ ቤት ምኽሪ ኣይተ ሙሉጌታ ታረቀ ከም ዝበልዎ ሰንደቅ ዓላማና ንልዕልነት ሕብረ ብሄራዊ ፌደራዊ ስርዓት ሕገ መንግስትን ብዝብል ቴማ ንምኽባር ኮሚቴታት ተጣይሸን ስራሕን ከም ዝጀመራ ሓቢሮም ኣለዉ። ኣይተ ሙሉጌታ ወሲኹም እውን ህዝቢ ትግራይ ንሰንደቅ ዓላማን ሓድነት ማዕርነት ብሄር ብሄረሰባት ዝኸፍሉ መስዋእቲ ልዕሉ ምዃኑ ብምግላጽ ንሰንደቅ ዓላማውን ልዑል ክብሪ ዘለዎ ህዝቢ ምዃኑ እውን ሓቢሮም እዮም። ያው ካብ ሕገ መንግስቲ ኣንቀጽ 3 ብምብጋስ መዓልቲ ሰንደቅ ዓላማ ብኣዋጅ ቁጥሪ 654/2001 ዓ.ም በብዓመቱ ብሃገር ብርኪ ከም ዝኽበር ይድንግግ። በዚ መሰረት ድማ ናይዚ በዓል ምክንያት ብምግባር ያው ዓብዪ ኮሚቴ ብክልል ደረጃ ተጣይሽ እዩ። ናይ ሎሚ ዓመት መሪሕ ቃል ሰንደቅ ዓላማና ንልዕልነት ህብረ ብሄራዊ ፌደራላዊ ስርዓትናን ሕገ መንግስትናን ብዝብል መሪሕ ቃል ዝኽበር እዩ። ከም ክልል ኣብ ልዕሊ ድኽነት ድሕረት ዝኸፈትናዮ ኩናት ክብሪ ሰንደቅ ዓላማና ንሃገርና ናብ ዘለዓለ ብርኪ ዘሰጋግር ዘሎ ምዃኑ፣ ሰንደቅ ዓላማና ኣብ ማዕርነት ዝተመስረተ ናይ ህዝብታት ዲሞክራሲያዊ ሓድነት መሰረት ዝገበረ እዩ። ኣብ ከተማ ኣላማጣ ኣብዚ ዓመት ኣብ መረጋ ፀሬት ትምህርቲ ዓይነታዊ ዝላ ንምምዝጋብ ክከኣለ ዝተፈላለዩ መድረኻትን ገምጋማት ስልጠናታትን እናተካየዱ እዮም። እቶም ኣብ ምምሕያሽ ብቕዓትን ስነ ምግባርን መምሃራን ኣመልኪቶም ዝተካየዱ መድረኻት ኣብ መረጋ ፀሬት ትምህርቲ ዓይነታዊ ለውጢ ንምምፃእ ዘኽል ዕውታት መድረኻት ምንባሮም ድማ ሓላፊ ቤት ፅሕፈት ትምህርቲ እታ ከተማ ኣይተ የማ ንጉስ ኣረጋጊፆም። ብምክንያት ምጅማር ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ኣብ ዝተካየደ መድረክ መምሃራን እታ ከተማ ኣመልኪቶም መልእኽቲ ዘመሓላለፉ ከንቲፋ ምምሕዳር ከተማ ኣላማጣ ኣይተ ሃፍቶም ወረታ ድማ ከይዲ ምምሃር ምስተምሃረ ዝዓመት ዕውት ንምግባር ምስ መምሃራን ኣካላት ኣመራርሓን ምርድዳእ ተገይሩ ናብ ስራሕ ተኣትኡ ክብሉ ገሊፆም። ኣብቲ እዋን ዝተረኸብዎ ሓላፊ ቤት ፅሕፈት ሕወሓት ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ሃፍቶ ኪሮስ ኣብ ጉዕዘና ልምዓትናን ክዕንቅፈና ዝፍትን ዝኾነ ይኹን ሓይኒ ልክዕ ከምቲ ናይ ሕሉፍ እዋን ተመክሮ ቃል ስና ብሓባር ክንምክቶ ይግባእ ኢሎም። ዘዘራረብናዊ መምሃራን ድማ ብፍልጠትን ስነ ምግባርን ዝተሃነፀ ዜጋ ንምፍራይ ተዳልዮም ከም ዘለዉ ኣረጋጊፆም። ከም ፀብጻብ መሳርሕትና ኣሰፋ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበፅሕ መጥቃዕቲ ደው ይብል ገበነኛታት ናብ ሕጊ ይቕረቡ ብዝብል ሓሳብ ኣብ ከተማ ዓዲ ዳዕሮ ሰልፊ ተኻይዱ። እቲ ብርክት ዝበሉ ነበርቲ ወረዳ ላዕለ ኣድያቦ ከተማ ዓዲ ዳዕሮ ዝተረኸቡ ሰልፊ ኣብታ ከተማ በቢግዜኡ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበፅሕ መጥቃዕቲ እናተጋደደ ይመፅእ ብምህላው ነዚ ንምቅዋም ዝዓለዉ ምዃኑ እዩ ተገሊጹ። ኣብታ ከተማ ዘለዉ ዋህባን ኣገልግሎትን ምርጋፅ ልዕልና ሕግን መሰረተ ዝገበረ ህዝባዊ ዘተ እናተሳለጠ ዝቐነየ ኮይኑ ድሕሪ እቲ ዝተገበረ ዘተ ድማ ኣብታ ከተማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበፅሕ መጥቃዕቲ ዝኸፍኡ ምዃኑ እዩ ተገሊጹ። ምምሕዳሩ ወረዳ ላዕለ ኣድያቦ ብግድኡ ነበርቲ ዘልዕል ውሕቶ ግቡእ ምዃኑ ብምእማን ገበነኛታትን ሕጊ ሕሊፍካ ብምሃብን ግቡእ ትምህርቲ ክረኽቡ ጥራይ ዘይኮነስ እቲ ፀገም ንምቕራፍ ከም ዝሰርሕ ገሊጹ ኣሎ ክብል መሳርሕትና ኪዳና ማርያም ብርሃነ ፀብፂቡ ኣሎ። በቢግዜኡ ኣብ ልዕሊ ተጋሩ ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ንምቅላስን ተጋሩ እሱራት ንምፍታሕን ኣብ ዝግበር ምንቅስቃስ ክሳብ 20,000 ዝኣክል ኸታም ናይ ምትእኻብ ስራሕ ይሳልጥ መላው ገሊጹ ኣሎ ውዳዊ ወፍሪ ሓርነት። እቲ ምንቅስቃስ ዓለምለኻዊ ትሕዝትኦ ሃልይዎ ብውድብ ሕቡራት መንግስታት ክፍለጥ እውን ይስራሕ ምህላው ተገሊጹ ኣሎ። ተወሳኺ ኣለና ኣብ ዝሓለፉ 15 ዋርሕ ብሽም ለውጢ ኣብ ልዕሊ ትግራይ ንተጋሩን ዘነፃፀሩ ብጅምላን ብተናፀለን ዝተፈላለየ መልክዓት ዘለዉ መጥቃዕትታትን ጉድኣትን እንትበፅሕ ተርኣዩ። እዚ መጥቃዕቲ ንምካት ድማ መራሕቲ ሃይማኖት ውድባት ፖለቲካ ኮታስ ኩሉ ትግራዋይ ኣብ ሓደ ፅላል ዓሲሉ እናመከቶ መፂ እዩ። ሕዚ እውን ይቕፅል ኣሎ። ወፍሪ ሓርነት ዝተብሃለ ውዳቦ እውን እቶም በደላት ንምካት ማሕበረሰብ ዓለም ንክፈልጡ ዓሊሙና ስርሐ ይርከብ። ተኣሰሩ ካብ ኣዲስ ኣበባ ሰነዳት ናይ ክሲ ፋይልታት እናንፃናስ ኣምፂናስ
مزاتي مجمجم تايوت كفتات مكياتهم تجارو لزكون وتراه زكونس هجاون فتهاون عيكونن إسراشي فيرما مكابيو إسراشي فيرما أب تجري مثلاً أب كالوس كتمات تجرين أب أدي سبان نا أبوز مالت أب أمريكان كالوس نا أوروبا أدي ساتم كساب إسراشي مكاب ياكليو بورقات كاليد ما أب أونلاين بيتيشن كساتف ندلي سو كساتف دل موهب أب أونلاين بيتيشن كنا تعيشنا قبل على حزب تقرأي زفت أمزل لما تقعتي محبرة سمع عالم تحلق تسوى أم السلات كفلت وكم سرح دماتها زاريبهم عالم لك ميديا شفان لنا مركب قبزة اللوية إتي بيتشن أدريس ده تقبرة نشيف كوميشنر فور هيومان رايتس ناي هبرات منغستات ناي سباوي ناي مسلسب لألاي كوميشنر يونايتد نيشن هيومان رايت كونسل ناسوي مكربيت سبسابيو أبوان بريو عالم لكاو تكالات كساب كاموشتا كساب شوات تزكوون فايلتات كيز مريزنا سمري النات سرها يوزل مالت دايس كونسترن كمزقبرنا كرد أزكيل بورقة أكيبناس أمريت أكيبنا كنسدرنا كل ألنا أبزحزوان ببهر ومقنيات أب أبيات مأسرتن أبيات فردن أب لعلي تقاروز تفعل البدلاتي فيتس أم الله ومزقالوز وطمة تحابري منقست تقرأي أبز زعبا ترين متكالك حز كمزقبا أتحساسيبهم أب مانغو إتي إرتراز اللحو نتاوي قربتنا نزمدنان تتنقيرون قطل كلتي مستات حابيرون كسرحو كمزلو ومتقاليسو بفلاي دما إتراويانس تقارون سنة بابنياتات نتفت محبراو ميديا نتزمدنان مقلبات حابيرون كسرحو يقبا مزقو قيتو مزلاخن حابريتا من براهي السلاسي كمسعب قربوي حزبتات تقرأين إرتران كاب قربتنا بالزللة ببهالي بهاي مانوت كم أون بقان قان بدمنز تأساسرو أحات حزبتات قوان تخونو بسنكي بوليتيكا وفلالاين خواب إسراء عمتات تفلاليهم بمعادو كرآيو تقديدهم سانيحم يوم كاب زحالة فعامتنا بزقنا ركب خلطي انهاقرات بمن محياشو كلتي أم أحات حزبتات تراخيوهم بفقر من بارز جمرلو كونتات اللو أب كتما عدقرات زركاو إرتراويان نبرت تاكتمان ممران إنفرستي عدقراتن حزبتات تقرأين إرتران حزي كاب زلو وزيادان متنخار أبزك ألالو زعبا زت يملو خلتي حزبنا تصل كازي يرى اب خلت هاجر زنبر حد حزب يزولو تم تساتفتي تعدل تفتير زلو ريخه كاو ترجمك نمن روحها مقيار يزخون زلو مالتي تقنع زغون حسب تخدك امس كل حسب ام موساني بنطف زلو منبر نبزح بوليتيكاتات اندا ترجم كان حر طلاليف كاي كل نجر مفتاح مصيته انت عدل يمكن تقبل يتعلم انت اتحساس باقيار الله ألو تاوزو خونة أزماميوي التحساسبة قبل قبل تقرأي بفي الله يبير ترويان زور لو كقيرا لو كقيرتو خوينو خاء لاتو قبوي حبريتا بحق أني حبريتا راح خاء ركب خلطي أم أحد حزبتات زيادة مدل دال قدى ميدياتات سنة باباويانين زل على بالصحيت سلا زلوو أزيز أنك كامت كام كم زاد اللي هي الزاربو نتهز زلو حد نزل تناغر نقرات أب سوشال ميديا نسرح كنك لنا تتبري زلو تاريخنا نحدث عنك لنا أب سوشال ميدياتات مالك كاو بتوسقي مزيكا خوني خلي دراما تلك خوني خلي زيوم زيومات بمول أم كنسيدر قرنا نحن صاريخنا زي الوات اللو مميات يلن حدش حساب زلوم زيقاتات اللو يو قلنا أشتيو جنا أي قلبتون على، سلذة أمول علم زلوا إريتراوي، نتوم كم زعينة تحساس بعزلهم بإقتصاديهم باستفارة النجارات حجزهم خلاله، نزاع تجرائي كأ نزاع تجرائي ولا تمن بستخي ترفة، أوفيشال ولا ت رئيسنا نايزي كلل كي ترفة إذا عدهم يقاملوا لكم قاملوا تخليهم يبلاله، كم مخبل كله خامخنيات مخنية، ولا حزب تجرائيون ربح له خابت لوتي. قدم كبل تخفي تمز أن حدوات إرترا أنت تعز أوكا بركز بولو إرتراوين أو استفلالي أكتماتات تقرأي أو استفلالي عودتات سرح النانة أفوه من نواب رؤما من راح يركبو من قد عيار يتبعها بحدة نتبشدش بليون دولار عدقيت نفرت إيرباس كفت أميو إذا عدقيت أبناي مود داتا معرف زبط حقوينو قلة تميت عسرا نفرت موقع عزيا كاب أوروبا ويمكوباني أفراي إيرباس نمقزا تداليل لو ونفت مسرح من قد عيار يتبعها أي تتول دقار معرام بمسرح إتربو نيوز كم تصبصو من قد عيار يتبعها بنفرت بوينغ ماكس شوعة تميتن سالسان شوعة دحر زقات أم حادقة درت أرتاتي بزحو بمهلو مسكوباني إيرباس من عدقيت نمفت أم أبجعف تبزحلو أي تتول دقر مريم كم زغلت ودما كاب ايرباس عسرا نفرت مقعازي ان مغزا مصنعه تخايدو امن قسقاسي رخ كبيلو
عبد العزيز حقاوي عند اللالز تجمر موساد سقمتيت أنا خير كم زاد صل مينستر نقدن إنداستر نفليت ومينستر نقدن إنداستر ويزارو فتلة ورق جبرق زابير كم زقالت أو عبد حجرنا عبد زرك عبد بيت كتماتات عبد قلقلو تن مسار توش قطعة نستر أي نهر واقع عبد حتما نابرو نزن برهزبي إنها سيركب زقم بزح حقاوي عند اللالز فتص أمزلن زي فتح وخف في الحافتين كله مخنياتي خون نزلوا مخانو قليت أن عبد كتمات دي سبعة أبى كتم عدي سوات راح حمسان تشعنت تشكر كرتي أدخل تنفر عمران حمسان خلتنا تشكر كرتي دموات أفنى أخالن بزيح قاو من قد انتشاتو كم زي تتحازو حبيرا أبى كلات تزقبر قوت صرغون تت أنا خيرو كم زي أتصل قالي سانيا كبرى تعزفتنا هزينا تتنا أبزيزاز من اللنا مستروف من دلوات تليفين لبتعنا وبروح معتكونا ونتمنينا